تجربة الفسيخ المصري. والله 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 أن كأنها ريحة شاة ميتة لها شهر، حرفيا بكل ما تعنيه الكلمة. ايش هذا يا اخواني؟ عليكم وجه الله انتم تاكلونه صدقوا. والله والله لو لم يبقى له هو اكل في الدنيا اني ما اكله. عليكم الله يعزكم. حرام استفرغت من الريحة، بس ريحة وباقي ريحة تجي. قد اعطيت بساس باقي ريحة تجي لهنا. والله ما هي ذاك. انتم صاحين في عقولكم انتم، وش بخمامته؟ الله يعز النعمة. والله ما هي ذاك. ازعلوا ولا ارضوا. اشرح لكم الموقف. كأنك الله يعزكم حصلت لك ميتة لها شهر وجيت تبغى تاكل منها. اعتذر، انا انسحب من التحدي، انسحب قبل ان ابدا، انسحاب كلي. يا رب بساس تاكلها على الاقل. يا والله لو انظرك من بيت يا خميم، ظلي ريحتك مال بيت.